من أجواء بيت لحم وأجواء العيد الميلاد المجيد ننتقل لنتحدث عن أول سوق لعيد الميلاد المجيد الذي ينظم في فلسطين في نابلس تحديدا بتنظيم من المعهد الفرنسي. نتحدث أكثر حول هذه الفكرة ومدى القابلية لتطبيقها وانتشارها في المدن والمحافظات الفلسطينية. ومدير المعهد الفرنسي ضيفنا في الاستوديو ستيفان أوكون ومساعد المدير السيد أمجد الراعي. أهلا وسهلا فيكم، شرفتونا. أهلا فيك صباح. أهلا وسهلا. الخير. صباح الخيرات. صباح الخير أمجد. صباح الخير. خلينا في البداية نبدأ نتحدث معكم عن فكرة سوق لهدايا الميلاد المجيد. السؤال هو موجه لستيفان، لكن نطلب منك أمجد أنك تترجم لستيفان السؤال. La première question, en fait, d'où vient l'idée de faire ce marché de Noël? L'idée est venue en fait qu'un marché existait déjà dans un institut français à Jérusalem. J'ai trouvé l'idée intéressante, d'autant plus qu'il y a quand même 10% d'habitants chrétiens à Naplouse. Donc on a eu envie de tenter. On n'était pas sûr que ça fonctionne et on est très heureux d'avoir eu à la fois beaucoup d'exposants, il a fallu en refuser beaucoup, on en est désolé, et on a eu aussi beaucoup de public et qui avait l'air vraiment très heureux. الفكرة طبعا أجت إنه بداية تم عمل هذا المعرض بالمعهد الفرنسي بالقدس، وحصل على نجاح كبير طبعا بالقدس، فحبينا إنه نحاول الفكرة هاي نطبقها بنابلس. أول مرة طبعا بصير سوق زي هيك بنابلس، وفي طبعا 10% من سكان نابلس هم مسيحيين، فحكينا بنحاول نعمل دمج لهدول ال 10% مع 90% المسلمين مع بعض، نعمل حدث اللي يجمع الفئتين مع بعض، لانه احنا سواء على الاخير سواء فلسطيني مسيحي او مسلم، احنا واحد بنضل. فالفكره كانت انه نجمعهم مع بعض، وصراحه ما كناش متاكدين منها لاول مره بنعملها بنابلس انه ينجح النجاح الكبير. كثير كنا مبسوطين من الحدث، لانه كثير اجى عندنا ناس يعرضوا، اسفين للناس اللي ما قبلناهم طبعا، لانه اجانا عدد كبير الطلبات انهم يعرضوا عنا، وعدد الطاولات كان محدود جدا، وكثير اجى ناس طبعا زوار للمعرض من كل انحاء نابلس وضواحي نابلس. كان طبعا حدث كثير رائع. طب حدثنا أمجد عن تفاصيل المعرض، شو كان بيحتوي؟ En fait, les détails de ce marché, qu'est-ce qu'il y avait comme table dans le marché? Alors il y avait, je crois, on est arrivé à 18 exposants. Il y avait entre autres à l'entrée une association de jeunes gens qui proposent des activités culturelles, une association qui vient d'ouvrir, tenue par des gens jeunes, dynamiques, donc on était très heureux de les accueillir. Et autour d'eux, on avait des gens qui vendaient de la céramique, des produits de beauté, des parfums, des chocolats, du miel, des bijoux, des produits de l'artisanat palestinien, des produits de la gastronomie palestinienne. Est-ce que j'en oublie sans doute? Des produits technologiques dans la cafétéria. On avait fait en sorte, comme on a pu choisir, on a eu une quarantaine de demandes. Et à l'origine, on voulait ouvrir que 12 stands, on est passé donc à 18. C'était un peu serré, mais c'est rentré. On a essayé vraiment d'avoir des choses très différentes et pas concurrentielles, en espérant que tous les exposants, c'est quand même l'objet d'un marché, puissent vendre correctement leurs produits et passent une journée qui soit aussi intéressante de ce point de vue-là pour eux. طبعا العدد احنا فهمنا الشوكولا، انه كان في شوكولا كثير زكيه كانت. طبعا كان اجينا احنا في البدايه كنا عندنا بنعمل 12 طاوله بس، اجينا تقريبا اكثر من 40 طلب من البائعين، فاضطرينا نرفع ل 12 العدد ل 18. شوي كان في ضغط بس عملناهم ل 18 طاوله عشان نعطي الفرصه لاكبر عدد. كثير كانت مشاريع شابه عندنا، شباب هم عندهم مشروع بسيط، فيش ناس يحتووهم، فيش ناس يدعموهم، وحبوا بمبلغ رمزي 60 شيكل، ما حكوش ستيفان، 60 شيكل على الطاوله مبلغ رمزي جدا، عشان يجوا هون يكون عنده كانطلاقه لمشروع بالمجتمع اللي احنا صعب فيه كشباب انه نبني حالنا ونوقف على رجلينا. فكانت فرصه اولى لهم انه يحاولوا مشروعهم، يشوفوا كيف نسبه نجاحه بالسوق العمل. طبعا حاولنا لما عملنا الاختيار انه اخترنا الاولويه، يعني تواصل معنا اولويا اخذناه، وحاولنا كمان نعمل تنوع في الطاولات، ما يكونوا كل الطاولات نفس الشيء عشان ما يكون كمان منافسه بينهم. الهدف الاول والاخير لما انا اجي كبائع وادفع 60 شيكل للطاوله، بالرغم انه مبلغ رمزي، انه انا ابيع كمان واستفيد ماديا. هذه كانت الفكره. فبالتالي حاولنا انه الطاولات ما يكونوا في تماثليه فيهم، مش نفس البرودكت المنتج نلاقيه على اكثر من طاوله.
طبعا كمان الشيء الثاني انه كان حاولنا نستغل اكبر مكان، لانه ما حد بتعرفوا هو بيت مش كبير جدا، فحاولنا نستغل اكبر مكان. حتى بالمكتبه حطينا طبعا 3 طاولات عشان نسمح لاكبر عدد انه يعرض عنا. وكانت الفكرة هي عبارة عن الهدايا اللي بتم تقديمها في أجواء العيد، عيد الميلاد المجيد لإخواننا المسيحيين، وهون كان المستهدفين أكيد من هذا الحدث هم المسيحيين. قد إيه كان في إقبال على الموضوع من جهتين، المسلمين والمسيحيين؟ صراحة إنه من ناحية المسيحيين كان عندنا 3 4 طاولات، يمكن كان أصحابهم هم مسيحيين، هدايا نويل وعيد من نويل وعيد الكريسماس بسموه بالإنجليزي، ممكن أكثر إحنا نعرفه بعيد الكريسماس. 3 طاولات أو 4. الأكبر الطاولات كانوا هم أعمال صراحة يدوية، حرف يدوية، والشباب زي ما حكيت هم أصحاب مشاريع، أفكار مبدعة، وحبوا إنهم يعملوا لها مشروع. فكان الأغلب الطاولات صراحة مشاريع فردية. 3 أو 4 طاولات بس كانوا زي ما حكى شوكولا وإشي زي هيك هم هدايا. حتى كان أنا في أحد الطاولات كان مشروع تكنولوجيا، تليفونات وسماعات، وأعطيناه طاولة. إحنا ما كان عندنا بس مخصص إنه لنويل كنويل، لا كان هو الفكرة نويل، لأنه هذا الحدث يعني بتناسب مع قدوم عيد نويل. بس كانت خلينا نسمي الهدف من المشروع إنه يكون نعطي الخطوة الأولى للشباب إنهم يبدوا مشروع جديد بحياتهم. ما كان في تخوف إنه اليوم الأوضاع السياسية شوي صعبة ومضطربة، وإنه يكون غير مناسب مثلا عقد مثل هيك سوق احتفالي ابتهاجي بقدوم الأعياد؟ On a fait le marché en fait en parallèle avec ce qui se passe en Palestine, les situations économiques et politiques surtout. On n'avait pas peur que ça marche pas, qu'il y ait un échec derrière ça. Alors déjà, quand on a décidé de le faire, on ignorait que voilà, M. Trump irait raconter des choses qui aillent un petit peu agacer tout le monde. Ensuite, je crois que l'enjeu quand même premier du marché, c'était vraiment d'avoir un moment de convivialité tous ensemble, de partager nos cultures, de rencontrer des nouvelles personnes, de faire venir à l'Institut, qui reste encore assez mal connu, je crois, d'un certain nombre de Naboulsi, de faire venir des gens nouveaux. Et en plus, pour un événement, pour le coup, très familial, très festif, très simple, où il n'y a pas de barrière de la langue. Au fond, nous, on a accueilli un marché palestinien dans un lieu dévolu à la culture française. Donc, et j'ai pas eu l'impression qu'on se soit posé la question de savoir s'il fallait annuler ou pas, parce que ce qui nous a beaucoup rassurés et finalement porté, réconforté, c'est l'intérêt justement des commerçants qui voulaient, qui demandaient, qui venaient nous montrer ce qu'ils faisaient, qui ont été très enthousiastes. Et au fond, bien sûr, ça aurait été très grave, on aurait annulé, mais je pense que... Enfin, moi, j'ai jamais eu l'impression de me poser la question. Et je me suis dit que c'était bien qu'à un moment, dans une situation difficile, comme celle qu'on traverse en ce moment, eh bien, il y ait quand même des moments comme ça, un petit peu pour que les gens oublient, se divertissent, emmènent leurs enfants, se retrouvent. Il y avait de la musique, on a eu des enfants qui ont chanté. On a essayé de créer un moment, non pas complètement irréel ou naïf, mais au moins un moment où les gens se retrouvent pour autre chose. الفكرة كانت لما بدينا نفكر ونحضر لهذا المشروع، ما كان لسه في إعلان ترامب والمشاكل السياسية اللي حدثت بعد إعلان ترامب. فبعدها لما حدثت المشاكل وهيك صراحة ما ولا في لحظة فكرنا إنه نلغيه، لأنه ما كانش في خطر على الحدث كحدث. الشيء الثاني إنه بالرغم إحنا في الواقع الفلسطيني دائما إحنا عايشين واقع صعب، واقع عنف، سواء كان على لما نطلع من نابلس على الحواجز الاحتلال، المداهمات، القصف، القتل. فاحنا عايشين واقع صعب، والاطفال للاسف انه بيعيشوا هذا الواقع ومحرومين يعيشوا شويه فرح اللي الاطفال الاخرين بالعالم بيعيشوه. فالفكره كانت من المعرض هذا انه نعرض او نتيح الفرصه للاطفال وللعائلات كمان انه يطلعوا مع بعض، خلينا نسميها طلعه عائليه مع بعض، اللي ينقطعوا شوي عن هذا الواقع الصعب ويروحوا يطلعوا ينبسطوا مع بعض، يشتروا، يتفرجوا. بكفي عملنا كمان في مؤسسه جديده طبعا بنحب نشكرهم اللي اجونا طبعا شرفونا، هي اسكادار اللي هي جمعيه جديده عملت عندها في عندنا كره للاطفال الصغار، جبناهم دعنا هذول الاطفال الصغار عشان برضه نوريهم هذول الاطفال احنا مهتمين فيهم وهم مركز اهتمامنا. جبناهم عندنا خلوهم يغنوا شويه اغاني، شفنا اهاليهم كثير مبسوطين انه شافوا اطفالهم عم بيغنوا في حدث قدام العالم، وشفنا الفرحه بعيون الاطفال وفرحه اكبر بعيون الاهالي اللي بيشوفوا اطفالهم سعيدين. جبنا كمان بعض الموسيقيين عملوا شويه طرب موسيقي، فحبينا نخلق اسمها وقفه عن العنف
وتطلع شوية بأمل وانبساط وممكن طبعا من الساعة 2 للساعة 7 بس المعهد 5 ساعات ممكن قليلة، بس بيعملوا شوية بوز، وقف بريك للعنف، وطلع أكثر للفرح وللانبساط بين الأطفال. يمكن هاي هي سياسة المعهد الفرنسي اللي بيتابع النشاطات اللي بيعملها سواء من عرض الأفلام أو من خلال الفعاليات الثقافية والاجتماعية اللي هو بيعملها. هم على طول بيحاولوا يرسموا هاي الثقافة لحتى تكون موجودة في المجتمع بالضبط. أنا حتى الفلسطيني. كمان هذا الفكرة ممكن نجيب ناس على المعهد يتعرفوا على المعهد وإحنا كمان نتعرف عليهم. يعني كثير ناس بعض البائعين اللي اجونا تعرفنا عليهم، وبعد ما كمل المعرض بعثنا لهم ناس يشتروا منهم، فصار هذه عملية اسمها مشاركة بيننا وبينهم، هم يشاركونا نشاطاتنا واحنا نشاركهم كمان نشاطاتهم التجارية او الى اخره الثقافية. حابة في النهاية بس أعرف من ستيفان انطباعه عن الحياة بفلسطين بعد الانتقال من فرنسا لفلسطين. احنا عارفين أنه حاليا مقيم بفلسطين، فشو الانطباع اللي بيعطينا إياه عن الشعب الفلسطيني؟ ton regard sur le peuple palestinien et la vie en Palestine. واضح أنه هو متعلم شوية عربي فهو عم يفهم شوي. Donc voilà, un regard critique s'il te plaît. Critique, je suis pas sûr. Moi, je porte un regard humain sur les Palestiniens et la Palestine. Je vis depuis 2 ans ici une expérience humaine, d'abord humaine, très forte, passionnante, parfois difficile, parfois déconcertante, parce que notre culture occidentale est vraiment très différente de la culture arabo-musulmane. Et justement, j'apprends tous les jours à comprendre, à mieux connaître, à me remettre en question aussi. Et je trouve que c'est bien aussi, même quand on est adulte, de vivre autre chose, d'être confronté à des vraies surprises et à être obligé de s'adapter. Parce que c'est nous qui sommes invités par vous. Moi, je suis là pour 3 ans, peut-être un peu plus ou un peu moins, on verra. Donc je dois du respect à la population qui m'accueille. Et moi, je me suis vraiment toujours senti très accueilli, toujours très en sécurité ici. Et puis ce qui est merveilleux, c'est que quand on fait des activités à l'Institut, les gens sont là, pas toujours les mêmes. Et c'était ça qui était formidable pour le marché de Noël, c'est qu'on a rencontré plein de gens nouveaux. Et la rencontre, c'est quand même ce qu'il y a de plus beau, c'est que je crois que c'est aussi là-dessus qu'on peut construire la paix. التجربة أول شيء بحكوا تجربة إنسانية عم بخوضهم فلسطين، لأنه الثقافة والواقع اللي إحنا عايشينه بفلسطين مختلف تماماً عن ثقافته وواقعه بفرنسا والثقافة الأوروبية خلينا نسميها. وهذه طبعاً هذا الاختلاف هو بشوفه من وجه إيجابي، لأنه زي ما هو هون زي ما بحكي أنا هون ضيف عندكم، أنا سوي لي 2 تقريبا عايش، صار كمان 3 سنوات ضل أو 4 سنوات كالفترة الكلية له عمله هون، له 2 هو عايش، فبحس حاله دائما في أمان، عكس الناس اللي بيحكوا إنه دائما فلسطين أرض خطرة. بحكي لا، هو دائما حس حاله بأمان، دائما حس حاله مرحب فيه، مرحب فيه كثير. الشعب النابلسي شعب كفلسطيني، شعب فلسطيني أو كسكان نابلس مرحبين كثير فيه كان. كمان الشيء الحلو انه شاف انه دائما بتعلم شيء، لانه ثقافته مختلفه وبتعلم كثير اشياء من الثقافه الفلسطينيه اللي هو ما بلاقيها بثقافته الفرنسيه او الاوروبيه خلينا نسميها. والشيء الحلو كمان بيحكي انه هو كل مره بيعمل نشاطات بالمعهد الفرنسي بيقابل ناس جداد وبتعلم منهم شيء جديد، وبحاول كمان هو يعلمهم الشيء اللي بيعرفه، بصير تبادل خلينا نسميها بالمعرفه او بالثقافه. واضح انكم عاطينا انطباع جيد عن انه هم تكونوا طعمتوا الاكلات الفلسطينيه الطيبه. امجد، هاي مسؤوليتك ان شاء الله. تمام، وشكرا لك ستيفان. شكرا لك أمجد، وأكيد نتمنى لكم دوما كل التوفيق بفعالياتكم، ونضلنا دوما على اتصال معكم. إن شاء الله. شكرا لكم، أهلا وسهلا.